اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ بلوچستان ءِ جتائیں دمگاں بوھوکیں ناشرکاری ارش ایر جتگ ءُ گوشتگ کہ اے بزدلانہ کاروائی انت۔ صوبہ ءِ گورنر ءُ پاکستانی عوام ءَ چہ دلی ہمدردی ءُ تعزیت ہم درشان کتگ۔ سلامتی کونسل ءِ بیان ءَ گوشگ بوتگ کہ اے ناشرکاری ءِ ویلاں ہوار دراہیں عناصر انصاف ءِ کٹیرا آرگ بہ باں۔ نصیر آباد ءِ ضلع ہیڈ کوارٹر پبلک لائبریری گوستگیں بازیں وہد ءَ چہ بند انت، چریشی ءِ سبب ءَ نودربر جنجالانی آماچ۔ نودربر بلوچستان ءِ سرکار ءُ ضلع انتظامیہ ءَ گوں لوٹ کتگ کہ لائبریری ءِ بندش ءِ نوٹس ءَ زورگ بہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ پاکستان ءُ قزاقستان اقتصادی شعبہ ءَ 5 سالہ روڈ میپ ءِ سرا تپاک بوتگ۔ اسلام آباد ءَ پاکستان ءُ قزاقستان ءِ مشترکہ بزم فورم ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ پاکستان وسط ایشیا ءِ ریاست ءَ تجارت ءِ واستہ وتی بندرگاہ ءِ وسیلہ ءَ قریب ترین راستہ فراہم کت کنت۔ نومی انٹرنیشنل پاکستان آرمی ٹیم اسپرٹ، PATS، مقابلہ 2026 ءِ بنداتی مراگش نیشنل کاؤنٹر ٹیررزم سینٹر، NCTC، پبی ءَ برجم دارگ بوتگ۔ اے مقابلہ ءِ مول ءُ مراد دوست ملکانی افواج ءِ نیاما فوجی دیمروی دئیگ۔ بنداتی مراگش ءَ 6 کلاک ءِ طویل پیٹرولنگ ایکسرسائز ءَ ہم بندات کنگ بوتگ۔ وزیر داخلہ سندھ ضیاء الحسن لنجار ءَ گوشتگ کہ جماعت الاسلامی ءِ ہلاف مقدمہ ناشرکاری ءِ دفعات ہوار بوگ لوٹ انت۔ سندھ اسمبلی ءِ ڈن ءَ رسانکدار ءَ گوں تران کنان ءَ ضیاء لنجار ءَ گوشتگ کہ حافظ نعیم ءَ کلوہ داتگ کہ سندھ اسمبلی ءِ سڑک بند مہ کن ایں۔ آئی ءَ گوشتگ کہ حافظ نعیم ءُ جماعت الاسلام ءَ زہرشانی کنگ ءَ انت۔ سعودی عرب ءَ تاعین پاکستان سفیر احمد فاروق ءَ گوشتگ کہ پاک سعودی دفاعی معاہدہ ءِ سبب دوئیں ملکانی حکومت ءُ عوامی تعلقات ءَ یک نوکیں جدتے رستگ۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ کہ سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمان زوت پاکستان ءَ تر ءُ تاب کنت۔ جان سلامتی ءِ بنجاہی وزیر مصطفی کمال ءَ گوشتگ کہ پاکستان ءِ سرکاری مہلوک ءَ 13 قسم ویکسین مفت دئیگ ءَ انت۔ اے درستیں ویکسین ایکسپورٹ کنگ باں۔ اشانی سالانہ لاگت کساس 400 ملین ڈالر ایں۔ ایشی ءِ تہا 49 درسد میاں استمانی شراکت داری ءُ 51 درسد پاکستان ءِ سرکار ادا کنت۔ سندھ ءِ سینئر وزیر شرجیل انعام میمن ءَ گوشتگ کہ مروچی پارلیمانی جمہوریت ءَ اعتماد کمی چیلنج درپیش انت۔ مضبوط پارلیمانی، مضبوط جمہوریت ءِ ضمانت انت۔ سندھ اسمبلی CPA کانفرنس ءَ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ CPA وڑیں اہمیں کانفرنس ءَ چہ تران کنگ منی واستہ باعث اعزاز انت۔ سروزیر پنجاب مریم نواز ءَ KP حکومت ءِ سرا ایراد گپتگ ءُ گوشتگ کہ بجلی حکومت ءَ بیت ہما کہ مہلوک ءِ حق ایں، امن ءُ ترقی ءِ دار ایں۔ راجن پورہ گرین الیکٹرک بس ہوار جتائیں منصوبہانی افتتاح ءِ موہ ءَ تران کنان ءَ سروزیر پنجاب ءَ گوشتگ کہ راجن پورہ دل ءِ نادراہی اسپتال جوڑ کنگ بیت۔ اسٹیٹ بینک آف پاکستان ءَ یوم یکجہتی کشمیر ءِ موہ ءَ موکل ءِ جار جتگ۔ بنشون ءِ ردا جمعرات 5 فروری 2026 ءَ اسٹیٹ بینک بند بیت۔